مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتک ات۔ یک زانتکاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں، گوشیت کہ وہد و سرپدی دوئیں ہور و یکجاہ کزا یک وشبہتی ءَ دست بکپنت۔ وہدے کہ وہد و تئی دستا انت، گڑا سرپدی دست نہ کپیت۔ و اگاں سرپدی دست کپت، گڑا وہد چہ دستا شتگ۔ سلامت بات۔ یک شہزانتے گوشیت کہ بدزبان و ہرابیں مردم زگال کوئلہ ءِ درورا انت۔ اگاں گرم بہ بیت، تئی دستاں سوچیت، اگاں سرد بہ بیت، گڑا تئی دستاں سیاہ کنت۔ وژنود بات۔ یک کواسے گوشیت، انچیں مردماں وتی دوست و سنگت بکن کہ نیکی و شری کننت و شمشنت۔ وژنود بات۔ یک دانائے گوشیت کہ اوست و باور کنگ لوٹے، گڑا سرجما اوست و باور بکن۔ وتی دل ءِ تہا وہم و گمان ءِ شک پیداگ مکن۔ شک ہما رمیز و بروک انت کہ پدریچاں ہم تباہ کنت، سنگتیاں سندیت و سیادانی دلانی توکا حسد و کینگ رودینیت۔ وژنام بات۔